The Sindhu world dot com جي پيشڪش. اڄ جا سنڌي اکر آهن، شهر يا قلعي جو بچاء برج، گڏهه ڳجهه، شاعر، ڀٽ يا چارڻ، نلو، رڳو، خالي، ننگو، اگهاڙو يا سکڻو. مشڪل سان، چڱو سودو، ٻولي چڪائڻ يا اگهه گهٽ ڪرائڻ. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. راجائن جي سمي ۾ قلعي جي برج تي سپاهي 24 ڪلاڪ بيٺا هوندا هئا. راجا جي ساراهه ڪرڻ واري شاعر کي ڀٽ يا چارڻ به چئبو آهي. دنيش رڳو بدفضيلتو نه آهي، پر ويس جي لحاظ کان لڳ ڀڳ اگهاڙو به گهمندو آهي. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. اسان جي گهر کان مشڪل سان هڪ ڪلوميٽر پري مندر آهي. گوپال کي ته سودو چڪائڻ ۾ مهارت آهي سو اهو سستو سامان خريد ڪري سگهي ٿو. سنڌيت سهڻي رهي.